मुस्ताकिर खान तो असा के पाक ही करे छड़ियो सुनन जो अकीदो आ जे कदे अकीदो हो जाई तरण करे दस्तगीर जो नारो बुदा जा जे सीने जे अंदर नबी जो प्यार आ जे सीने जे अंदर मुस्तफा जे साहिब जो प्यार आ जे सीने जे अंदर अहल बैत जो प्यार आ जे सीने जे अंदर पीर जे पीर दिल पर दस्तगीर जो प्यार आ वो सीनो दुनिया जे अंदर भी रोशन ना जाओ सीनो سنیو اما کے مبارک جو اللہ تعالی تو اسا کے حق سجوارو مسلک جماعت اہل سنت نصیب فرمایو بن ترن دے بھٹکن دی ضرورت ہی کانے کا بن ترن دے وجن دی ضرورت ہی کانے کا اللہ تعالی پاک ای صاف مسلک نصیب فرمایو ان کا ودیق پیو مسلک دنیا میں آہے کون کہ مسلک میں مصطفی محبوب دے بچن ای صاحب جو پیار ہو جے ان کا ودیق بیوی کڑی محبت والی جماعت ہو جے اڑو کجو مسلک آں ہڑی کے جی جماعت دا جڑی دستگیر دی جماعت فرقے یا فرقے میں کو ہکڑو ولی تے دیکھا آئے جے کہ نہ تا گالا سوچے وٹھو کہ فرقے یا فرقے میں کو ولی نہ تھو لبھائی اجا نہ تھو سمجھے اتے جڑی سبحان اللہ چونی اڑی بے سوری سبحان اللہ تے جو تقریر دے روح مت کرے رڑ کرے سبحان اللہ جو کہ فرقے یا فرقے میں ہکڑو ولی دیکھار سب قابل ولی رب کریم سنن میں نصیب فرمایا وقت جا غوث سنن میں وقت جا قطب سنن میں وقت جا عبدال سنن میں وقت جا غوث العظم دستگیر بھی سنن میں آئے ہانے اللہ دے قرآن دی آیت ابو تو جے کی منہ پڑھیا قرآن ونا تو چھو نا سبحان اللہ وہ فرما رب جو فرمانا اللہ جو قرآن تو قرآن مومنن دے لا شفا ہے سبحان اللہ سائیں علی دی جے کرے قرآن ونئی نا یہ آیت ابو دی ایڑی رڑ کرے سبحان اللہ تے جان جو ان یہ صدقے اللہ تعالی تو اسا دے بچن کے قرآن جو حافظ بنائے سبحان اللہ اے اللہ جو قرآن بدھی کرے دل واری سبحان اللہ تے جان والا تحسبن الذين قتلوا في سبيل الله أمواتا بل أحياء عند ربهم يرزقون گمان بھی نہ کرو جے کہ اللہ دے راہ میں قتل تھی ویا تا گمان بھی نہ کرو تا اوے مری ویا بل احیا ان بل کوے زندہ آئیں پر رب تو فرمائے زندہ دائیں پر انن کے ماں رب وٹ رزق بھی ملی رہو زندہ تا آئن پر پانجے رب وٹ کھائن پین بھی اتھا پانجے رب وٹ کھائن پین بھی پانجے رب وٹ کھائن ہنن کے رزق روزی بھی رب وٹ ملے تو پیو او ان کے رب قریب کھائے کھارائے بھی اتھو پیارے بھی اتھو اللہ تعالی وری فرمایو قرآن ونائی تا دل واری ایڑی سبحان اللہ کا جان جو دلڑی چھری پے والا قولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون
ملزمان سامولون کے کہ اللہ جے راہ میں قتل تھی انہن کے مول نہ چاو بھل تو اے زندہ آئن پر اواں کے اترو شعور کونے جو رب جے راز کے سمجھی سگو جتھے تو اساں جے عقل دی انتہا تھیندی آ اتا مجھے رب جے قدرت دی ابتدا تھیندی آ جتھے تو اساں جے عقل دی انتہا تھیندی آ اتو نبی جے معجزے دی شروعات تھیندی آ جتھے تو اساں جے عقل دی انتہا تھیندی آ رب جے پیارن دی کرامت شروع تھیندی آ جکے رب جے راہ میں شہید تھی ویا قتل تھی ویا اوے زندہ ہے اوے تے ہانے ملے کے وری وٹ پدو بیٹا میں سہی شہید زندہ بل بیا تا زندہ کون تھا ونا ان کے پیٹ میں سور ہی اللہ دے ولیاں جو سہی بیا ولی تا زندہ نہ تھا ونا ہنن جو 24 کلاق تبلیغ 24 کلاق محنت کوشش مسجد مدرسہ ان فکر میں تے کتھے نبی جو شان گھٹ کیو کتھے اللہ دے ولی جو شان گھٹ کیو اساں جو سنی پیرے ہو گاڑو مسکین غریب ہوندو تبھی چوندو مجھے دل پر نبی جو شان مٹھے تھی یہ حق وات رن کرے دل والی سبحان اللہ چاو ادا ماں تو پچا کہ ان جو 24 کلاک ان فکر میں ہوجے نبی ما توبہ نعوذ باللہ اے بکڑے ائی نبی جی پی گستاخی کرے ماں تو پچا کہ دا وہ گستاخ یا عاشق ڈاڈا تو جاؤ ائی جو کو محبوب جی تعریف میں زندگی گزارے وہ اتے سمجھ اجئی تھی باقی انہاں سان گد وہی کھائے تو اتے سمجھ نتی اجئی ہن جے دل میں نبی جو بھکا دور تمی کا لڈ جی موڑ نہ ہے ملی رڈے پکا تن پاپن کا اڑے یہ پاپی تھے جے تجھے ایمان تے حملو تھا کن یہ تجھے ایمان کا دشمن تجھے جان کا دشمن جے کو نبی جو دشمن نہ تو اساں جو سجن کی تھیندو تو جو کھائن پین اٹھن ویڑ ساتھو کہے جے جے سینے میں بھی یا رسول اللہ اپنے زبان میں بھی یا رسول اللہ قربان جاؤں یا نبی تیرے مقام پر شان وڑائی ترڑ کر سبحان اللہ قطب شان لفظ بدی تو نے تو پتھروں کو بھی کلمہ شان God.
مٿي ڪري سبحان الله جو جواب سب کامل ولی زندہ اج تما بدھایا تو مجھے محبوب جی حدیث مجھے پری چھا تو فرمائے کی ولی زندہ سبحان اللہ سبحان اللہ تو سادی سبحان اللہ تا میں صدقے ونی دے تھک پے ہو تھک پے ہو جوان کر سید شباب اہل الجنت الحسن والحسین مفرا سید حسن بن حسین جنت دے نوجوان دے سردار ہیں اساں جا سب کامل ولی زندہ اج تما مجھے دلبر نبی جو فرمان بلایا دادا جو سبحان اللہ مجھے دلبر نبی فرمایا او غلامو اواں شہید کیتھے چوندایو مجھے دلبر نبی فرمایو تے صحابی عرض کر لگا مجھا دلبر نبی جکو اللہ دی راہ میں وڑندے وڑندے قتل تھی ونجے اساں ان کے شہید چوندایو تے مجھو دلبر نبی تو فرمائے غلامو اچو تے ماں دلبر نبی بدھایا تے مجھے امت میں شہید کیڑا کیڑا ہے قرآن جو فرمانا تھا شہید ولا تقولوا لمن يقتل في سبيل الله اموات بل احياء ولكن لا تشعرون اللہ دے قرآن جو فیصلو شہید زندہ ہے مجھو دل پر نبی تو فرمائے اجو تمام بدایا مجھے امت میں شہید شیڑا کیڑا ہیں مجھو دل پر نبی تو فرمائے وہ پانی جے اندر بڑی فوت تھی ویو وہ بھی شہید میں شاملا رب جے قرآن جو فیصلو تو شہید زندہ پانی میں بڑن وارو بھی زندہ ہے محبوب تو فرمائے جے کو پانی میں وہ جے کو پائے میں سڑی فوت تھی ونے وہ بھی شہید میں شامل کو دیوار جے ہٹان دب جی فوت تھی ونے وہ بھی شہید میں شامل تو اچانک حادثے میں فوت تھی ونے وہ بھی شہید میں شامل کا عورت وے منجے دوران فوت تھی ونے وہ بھی شہید میں شامل کو اللہ جے راہ میں دین دی خدمت کندے کندے فوت تھی ونے وہ بھی شہید میں شامل تو اللہ جے قرآن جے فرمان مطابق مجھے دل پر نبی کے فرمان مطابق اساں جو کلندر بھی زندہ اساں جو پھٹائی بھی زندہ اساں جو روزے تھڑی بھی زندہ اساں جو ہتھ باہو بھی زندہ میرے علی سرکار بھی زندہ دیسو وارو جان مرشد محمد عاشق علی شاہ بھی زندہ سب ولی اسلیہ تا سب ولی جو سردار مجھو پیرن جو پیر دل پر دستا
دستگیر بھی زندہ ہے تو متھے کرے بھیج دستگیر جو نارو یہ نرار کرے بھیج دستگیر وہ سب کامل زندہ ہیں جن دے مزار تے وج تے بیڑو ترے نہ تنے تو عاشق جوے بن یار نبی دے یارا دا بن یار نبی دے دستگیر شیر ہلے نا بن یار نبی دے ایک مشکل